ٻول۔ تھی مخاطب حسین نال، زمین ٻولی اے، عرض کریندی اے، سوہݨا حسین آ، میری آبادی ناممکن ہے۔ میری آبادی ناممکن ہے، شبیر توں دیرے لا نہ، توں امیر لطیف نظردا ہیں، تیݙے قابل آب و ہوا نہ۔ او تیکوں مشورہ ݙیواں، اوئے ول واپس ونڄ، میں بݨ آرام دی جا نہ۔ اتھاں لکھاں ولی سٹ دعوے ڳئے، توں قسمت کوں ازما نہ۔ پر اے زمین نوں علم نہ ہا جو میں کیندے نال مخاطب ہاں، کیندے نال مخاطب ہاں۔ جݙاں میرے امام نے اے ڳالھ سݨی، آ فرمایا، خاک کربلا او ہور سوداگر ہن جیڑھے ٹر ڳئے اتھوں، اتے میں تاجر ہاں جنت دا، تے اتھاں نور محل تعمیر کریساں ہر رشتے دار دی رت دا۔ میرے امام کوں جواب پئے ݙیندن، او میکوں ݙے زمین وقت ظہر تئیں، اڄ موقع توں خدمت دا۔ او جݙاں ریت تیݙی وچ خون رلائم، ول رنگ ݙیکھیں قدرت دا۔ حضور دے غلامو،